دونك هنايا عندكم لي بيرسوناج ايمابل وهنا عندكم لي بيرسوناج ديزاغريابل. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. دونك في هاد لا فيديو هادي غادي تشوفوا ديكري لي بيرسوناج دان كونت دون مانيير اورال. عندكم لو فيربال لو بارافيربال اي لو نون فيربال صفحه 42 و 43. الوغ شنو كنقصدوا بلو فيربال؟ هي انك ملي كنتواصل مع الشخص الاخر كتستعمل لو فيربال سيتادير لي مو. كيفاش كنتواصل معكم دابا انا كنستعمل الكلمات لي مو. عندكم لو بارافيربال هو انك كتستعمل لي مو بلس لي جيست. فهمنا؟ دونك كتهضر او ميم طون كدير دي جيست. وبالنسبه لو نون فيربال هو كتستعمل غير الحركات، يعني ما غتهضرش غير الحركات. الوغ سي بور لي عندكم في الصفحه 42 عندكم ليماج دو 4 ايماج. بالنسبه ليماج الاولى سي لو مونستر، دوزيام ايماج لو بتي شابرون روج، ليماج الثالثه اون برانسيس، وليماج الرابعه عندكم ان نوكر. تفهمنا؟ دونك سا سو سون دي بيرسوناج دان كونت. مزيان. الوغ السؤال الاول مطلوب منكم انكم تجبدوا لي كونتراكت اللي كاينين ما بين هاد الشخصيات هادو، يعني الاختلافات اللي كاينه ما بين هاد لي بيرسوناج. الا لاحظتوا بان البيرسوناج الاول مع البيرسوناج الثاني دونك كاين واحد لا ديفيرونس. دونك سا عندكم سي لو مونستر. دونك بيان سور لو مونستر دائما كيعطينا واحد الانطباع ديال الخوف، كيعطينا واحد سي كيلكان كي مونج لي جون. تفهمنا؟ بالنسبه لليماج الثانيه لاحظتوا فيها كاين واحد لا دوسور، واحد لا جونتييس ظريفه، يعني جونتي. فوالا دونك ماشي بحال هنا عندكم مثلا لي ميشون، يعني ليماج ديالو il peut manger des gens، يعني الشكل ديالو كيكون ديفورمي. لا برانسيس عاوتاني العكس، عاوتاني لا جونتييس لا بوتيل. وهنا دونك كاين واحد الاختلاف ما بين الشخصيات. شنو غادي يبين لكم هنايا؟ غادي يبين لكم بان كاين لو بورتري فالوريزون وكاين لي بورتري دي فالوريزون، كيعطي واحد الانطباع فالوريزون اي دي فالوريزون. Alors, on a l'image là, c'est un monstre. Deuxième image, le petit chaperon rouge. Troisième image, une princesse. Quatrième image, c'est l'ogre. Alors, on a un سؤال الثاني. Proposer des couleurs pour leurs habits. Alors, غتجبدوا الملونات وغادي تلونوا داك les personnages. بالنسبه للسؤال لا كيستيون سويفونت لو كاركتير دو شاك بيرسوناج. الا خدينا لو مونستر غتلقاو ان عنده ان كاركتير il est désagréable ميشون. دونك عنده واحد الكاركتير ميشون. D'accord. Elle a خدينا le petit chaperon rouge et souriante et agréable. Elle a خدينا princesse et gentille souriante. Elle a خدينا l'ogre il est méchant et dangereux. Donc هذا c'est كاين واحد la différence. السؤال la question suivante نطلب منكم انكم ديروا la description des 4 personnages. Alors عطيتكم هنايا واحد quelques exemples. تفهمنا؟ دونك ça c'est juste un exemple. Alors عندكم نبداو بلو مونستر. دونك il a des poils noirs avec une tête déformée, il a des grandes oreilles, il est désagréable et méchant. مثلا هذه لا ديسكريبسيون ديال لو مونستر. ليماج الثانيه عندكم لا برانسيس مثلا et la plus belle fille du monde, elle a des yeux bleus comme la mer et des cheveux longs et noirs, elle porte une robe rose avec une écharpe blanche, elle est gentille et aimable. دونك هذا لو بورتري ديال لا برانسيس ليماج الثالثه. بالنسبه لليماج الثانيه عندكم لو بتي شابرون روج est une jeune fille qui a un regard souriant, un visage rond. La jeune fille a des cheveux bruns, elle porte une robe bleu ciel, elle est souriante et douce. مثلا l'ogre c'est un animal imaginaire qui est souvent un signe de peur, elle a des poils partout, ses yeux sont glauques, elle rêve de manger les gens, elle est méchant et désagréable. Donc هذونا ce sont des exemples des portraits des 4 personnages. الوغ بالنسبه دابا ليكزيرسيس اللي عندكم تما دونك لورال دونك سي لاكتيفيتي اورال ولا الشفوي. دونك هنا مطلوب منكم انكم جوي او بون او ميشون، يعني غادي تقمصوا الدور ديال الانسان اللي هو ظريف والانسان اللي هو ميشون. تقمصوا الدور ديالو مثلا ايميتي لو روغار، غتقلدوا النظرات ديال داك الشخص اللي هو ميشون. مثلا لوغ الا مشيتوا لوغ الا قلدتوا النظرات ديالو ماشي هما النظرات ديال لو بتي شابرون روج. دونك كاين اختلاف، واحد اللي كيكون شرير ماشي هو اللي واحد كيكون ظريف. كتقلدوهم في لي جيست ديالهم، يعني في الحركات في لي موفمون. الطريقه باش كيهضر ميشون ماشي هي الطريقه باش كيهضر كيلكان كي بون، والطريقه باش كيتمشى
والطريقة باش كيجلس. دونك هادو غادي تحاولوا تقلدوهم. Il faut imiter, donc هنا كتقلدوا le bon et le méchant. Le bon et le méchant. جو retiens عندكم هنايا واحد دونك هنايا عندكم les personnages aimables وهنا عندكم les personnages désagréables. عندكم la sorcière, le serpent, le dragon, l'ogre. عندكم هنايا donc هنايا une fée, عندكم un chat. Donc ça ce sont les personnages aimables, c'est-à-dire des bons, et عندكم des méchants. Donc هكا les contes ديما كيكون فيهم les bons كيكون فيهم les méchants.